بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. حياكم الله. نتمنى تكونوا في صحة جيدة وكل شيء بخير وعلى خير. فإن شاء الله سبحانه وتعالى كما هو مبين أمامكم غادي اليوم عندنا حصة أخرى غادي نكملوا فيها داكشي اللي بدينا ما بدأناه. Qu'est-ce que nous avons déjà commencé dans le module d'architecture et fonctionnement d'un réseau informatique. J'espère bien que vous avez révisé ce qu'on avait déjà entamé dans la séance précédente. J'ai déjà signalé que toutes les séances sont diffusées sur YouTube dans la chaîne que vous connaissez. Alors, la séance précédente, c'est, si vous rappelez, donc nous avons s'arrêté dans le point où j'ai présenté un exercice. J'espère que tout le monde a réalisé cet exercice. مهم كيبان لي باللي يعني إلا حاولتوا عاودتوا هادوك لي فيديو الوغ غادي تكونوا فهمتوا الطريقة باش غادي يعني تخدموا هاد ليكزارسيس هذا. يعني بغيت اليوم صراحة نشوفكم نتوما نسمعكم نتوما شنو درتوا في ليكزارسيس، شكون اللي خدموا شكون اللي ما خدموش. ما عرفتش شكون يعني اللي يقدر يعني يشوف يعني شكون اللي يقدر ولا شكون فيكم اللي نجز هذا التمرين هذا. نحاول نعطيه يعني الكلمة ويحاول، وكذلك نردو انيماتور باش يحاول يبريزونطيونا يعني يبريزونطي لا سوليسيون ديالو في الشاشة. وخا انا كنشوف باقي العدد ما كملش فيكم، مازال كاملين ما التحقتوش، ولذلك فالمرجو يعني دعوة الزملاء كاملين يعني طلبوا منهم باش يلتحقوا في المجموعة ديال الواتساب ديالكم، ولا شوفاش من مجموعات عندكم نتوما ولا. اذا حاولوا عافاك باش دائما نبقى نبداو في الوقت. راه دابا عندكم واحد لو بلان، راه votre directeur a diffusé un plan. alors هذاك لو بلان بيان لو بلانين دونك خصنا نمشيو عليه ونحاولوا دائما نلتزموا به بحال الا رانا في القرايه. اوكي. اذا شكون اللي ممكن فيكم هاد الحاضرين نعطيوه يعني الكلمه باش يحاول نشوفوا شنو دار في ليكزارسيس، مع العلم انه ما خصناش نطولوا ما خصناش نتعطلوا في هذه النقطه. اذا ريتما توجدوا رؤوسكم، ريتما كذلك يلتحقوا زملائكم. انا غادي نذكر بالتمرين وشنو فيه باختصار. اذا في التمرين كما هو باين عندكم في الاكران، وجديد كذلك طلب باش انكم تطلبوا من زملائكم انهم يلتحقوا، وانا غادي نشرح هذا l'exercice هذا. donc l'exercice, nous avons un tableau et une seule question. Donc la question vous demande: est-ce que les machines A et B, lorsque je dis les machines A et B, ça veut dire
Donc, je, euh, voilà, je veux dire que l'IP A et l'IP B. OK? Donc, est-ce que les machines A et B, ça veut dire l'IP A et l'IP B, peuvent dialoguer ensemble? Est-ce que les machines A et B peuvent dialoguer ensemble؟ يعني واش غادي يكون بيناتهم واحد لو ديالوج، يعني تواصل متبادل. فاش كنقول هنايا تواصل متبادل، يعني A كتصيفط كتوصل لعند B، و B كترجع ولا كتوصل عند A. متفقين؟ الوغ العمليه كما قلنا الحصه الفايته كتدار بشكل بسيط سهل ما فيهش شي تعقيدات. هو انه كان تنهزو الاي بي ديال لا ماشين ا، اي بي دو لا ماشين ا، والماسك ديال لا ماشين ا، كنديرو بيناتهم واحد لو اي لوجيك. متفقين؟ كنكرروا العمليه، ولكن هذه المره كنديروا الاي بي ديال لا ماشين بي و اي لوجيك مع لو ماسك ديال لا ماشين ا. الا كان لو اي لوجيك الاول ديال الاي بي de la machine A égale à le et logique de l'IP de la machine B avec le masque de la machine A, donc on déduit que A arrive jusqu'à ou bien jusqu'à la machine B. Ça veut dire que là, je vais écrire oui. Ça veut dire il y a ou bien A arrive à B. Je refais le illogique des deux adresses IP des deux machines, mais cette fois, donc, je remplace le masque de la machine A par le masque de la machine B. Ça veut dire, ou bien c'est-à-dire, je vais donc réaliser l'opération et logique entre l'adresse IP de la machine A et le masque de la machine B. Si donc ce est logique, ou bien si le nombre résultant de cette opération égale، باش نوصل لكم مزيان الفكره، انا ما كنبغيش بزاف نبقى ندير اللغه الاجنبيه، ولكن مره غادي بقاو يعني نستعن بالعربيه باش توصل المفهوم. اذا الا كان داك لو اي لوجيك ديال لا ماشين لادريس اي بي ديال لا ماشين ا مع الماسك ديال لادريس اي بي، عفوا وي، مع الماسك ديال لا ماشين بي اللي جاي مع لادريس اي بي ديالها، الا كان كيساوي لو اي لوجيك ديال لا ماشين ديال لادريس اي بي ديال لا ماشين بي مع الماسك ديال لا ماشين بي هذا، الا كان كيتساواو هاد لي دو اي لوجيك، دونك عاوتاني هنا كندير وي. ça veut dire que راه بي peut arriver ou bien peut atteindre la machine A. Alors, si les deux cases ou bien les deux communications passent normalement, ça veut dire que GSC oui et GSC oui, automatiquement, alors, oui, A et B peuvent dialoguer ensemble. Automatiquement, je vais donc mettre oui ici. OK? Donc, أنا سوف أعيد الطلب. دابا عطيتكم ديك المهلة، عاودتوا شفتوا اعتقد لي فيديو كما قلت لكم اللي سونت ديجا ديفوزي دون لا شين يوتيوب. الوغ شكون فيكم اللي ينجز التمرين سواء في ورقه ولا في الحاسوب ولا كذا، نقدر نعطيه انيماتور باش نشوف يعني شنو نجزتو، ونشوف يعني واش الرساله وصلت يعني كما يجب. اللي بغى يدخل يحاول يرفع يدو باش نعرف باللي راه كاين متدخل.